قدم قدم درود و سلام بہ بیت منی واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ سرا کہ ما شما آئی ءِ امتی ایں۔ منی شرفداریں، مڑاداریں واجہ و برات و دوستاں، اللہ جل جلالہ ءَ مئے و شمئے قیامت تک آؤکیں انسانانی دوئیں جہانانی کامیابی صرف اور صرف دین ءِ توکا ایر کتا۔ آدیکا ما چاراں، مارا وتی شکل نظر کئیت، وتی دپ و دیم نظر کانت۔ دین ءِ توکا دوئیں جہانانی کامیابی ءَ مارا شمارا انچو نظر بیات۔ بے دینی ءِ توکا ناکامیابی، نامرادی، پریشانی، ٹینشن انت۔ دین ءِ بنیاد لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ ءَ چہ سوا کس عبادت ءِ لائق نہ انت، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ رسول انت۔ لا، کسی سے کچھ نہیں ہوتا، ایک اکیلے اللہ سے ہوتا ہے۔ ہم سارے کے سارے اللہ کے محتاج ہیں، میرا اللہ کسی کا محتاج نہیں۔ تو شاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ کر دے، اشارہ تیرا کافی ہے گھٹانے اور بڑھانے میں۔ اللہ الصمد، اللہ بے نیازیں ذات انت۔ درا اللہ ءِ محتاج، اللہ کسی محتاج نہیں۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ ہر کسا اللہ بلوٹی، اللہ آئی ءَ را عزت داں۔ ہر کسا اللہ بلوٹی، اللہ آئی ءَ را ذلیل داں۔ تولج اللیل فی النہار۔ اللہ ہما ذات انت، شپا را زوری، روچ ءِ توکا داخل کاں، روچ مزن با، شپ کسان با۔ وتولج النہار فی اللیل، اللہ روچا زوری، شپ ءِ توکا داخل کاں، شپ مزن با، روچ کسان با۔ وتخرج الحی من المیت، اللہ ہما ذات انت، اللہ مردگاں چہ زندگ کشی، ایک مردگیں چیزے آئی ءَ چہ چورو در پیداکی آ زندگی۔ وتخرج المیت من الحی، اللہ مردگاں چہ زندگ کشی، زندگاں چہ مردگ کشی۔ بیدک الخیر، درائیں خیر اللہ ءِ دستا۔ غرض، پورے ہفتیں آسمان، ہفتیں زمین وتی فائدہ دیگ ءِ توکا، نفع دیگ ءِ توکا اللہ ءِ محتاج۔ نفع نقصان دیگ ءِ توکا اللہ ءِ محتاج، اللہ کسی محتاج نہیں۔ آس سوچگ ءِ توکا اللہ ءِ محتاج، اللہ سوچگ ءِ واسطہ آس ءِ محتاج نہیں۔ غرض منی مسلمانیں برات واجہ، اللہ رب العزت ءَ مارا شمارا اے روچ کہ نصیب کتاں، اے عظیمیں روچ عاشورہ، محرم۔ پدا محرم ہما عظیمیں ماہ انت کہ اسلامی تاریخ ءِ کہ اولی روچ انت، ایشی توکا اولی کہ شہادت بوتا، خلیفہ دوم سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ فجر نماز وانگا انت، نماز وانگا انت، یک کافرے، یک مجوسی، ابو لؤلؤ المجوسی، مغیرہ بن شعبہ غلام انت۔ عمر فاروق رضی اللہ تعالی عنہ 27 ذوالحجہ توکا فجر نماز وانگا انت۔ آ نماز توکا عمر فاروق رضی اللہ تعالی عنہ سر حملہ۔ گڑا عمر فاروق رضی اللہ تعالی عنہ زخمی بی۔ عبدالرحمن بن عوف دیما بی آ نماز مکمل کنائیں۔ اے تچگ ءِ کوشش کن۔ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین سب بالکل سیدھا اور یکی دومی کو لچرگا، ہچ تچگ ءِ جاگہ نہیں۔ اے دگہ ہفت صحابہ زخمی کن، لیکن تچگ ءِ راہ نہ ملی۔ اے چاری منا تچگ ءِ راہ نہ ملی، گڑا وتارا وت کشیتی، مردار کنتی، خودکشی کن۔ غرض، اسلام ءِ اولی روچ، آ قربانی ءَ چہ، آ شہادت ءَ چہ، دین ءِ سربلندی ءَ چہ۔ آ قیمتی خون عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہما کشکا شتا، ہما بازارا شتا، شیطان ءَ آ کشک، آ دم، آ راہ یل داتا۔ انچیں عظیمی ہستی بوتا۔ غرض منی مسلمانیں برات و واجہ و دوستاں، اے عاشورہ روایتانی توکا کیت کہ قیامت ءِ روچ کہ قیامت ہم قائم بیت، آ عاشورہ ءِ روچ بی، جمعہ ءِ روچ بی۔ وقتی کہ قیامت قائم بیت، اے زمین، پورا اے زمین، اے چو گراؤنڈ ءِ وڑا اے صاف بیت۔ دراہیں انسان چو نماز ءِ صف ءِ وڑا کر پہ کر ءَ اوشتاں۔ 120 صف ٹوٹل جوڑ بنت۔ 120 صف ءِ توکا 80 صف بیگ شمئے پیغمبر واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ اور ہما مسلماناں کہ نماز ءِ واسطہ وضو کتا، وتی دیم ششتگاں، وتی دست ششتگاں، وتی پاد ششتگاں، قیامت ءِ روچا آہانی آ اعضا چو لیٹ دیگاں، چمکگاں، گڑا واجہ سمجھی کہ واقعی اے منی امت ایں۔ واجہ آہانا آپ ءِ کوثر وارینی اور اللہ ءِ دربار آہانی سفارش بھی کنائیں۔ کسیا نماز نہ وانتا، نماز ءِ واسطہ وضو نہ کتا، منی مسلمانیں برات و واجہ و دوستاں، آہانی اعضا چمکگا نہ بنت۔ اللہ رب العزت، اسلام ءِ مستریں چیز نماز ایں کہ مارا شمارا اللہ پاک نماز ءِ وانگ ءِ توفیق عطا بفرمائے۔ مولانا یوسف رحمت اللہ علیہ فرمائتا کہ مسلمان وقتی کہ 50 فیصد مسلمان نماز بوانی، اللہ رب العزت گڑا مسلمان زوال ءَ بند کن، کافرانی ترقی اللہ بند کن کہ مسلمان 50 فیصد مسلمان نماز وانگ بلے۔ وقتی کہ مسلمان 51 فیصد آ نماز وانگا بلگی، گڑا چون بیت؟ مسلمان ترقی کنگا شروع با، مسلمان عروج شروع با، گڑا کافرانی زوال شروع با۔ جی ہاں۔ اے تبلیغ والا گندے منی برات و واجہ دوستاں، یک کوئی اے لوگا، آ لوگا، اے میتگا، آ میتگا، مردمان دیندار جوڑ بکن، مردمان نمازی جوڑ بکن، پرچا؟ ایشان بلائیں راز چیز۔ گندے بانگ بی، بانگے توکا چی گوشگ بی؟ حی علی الصلاۃ۔ بیا نماز ءِ نیمگا، وتی دکان ءَ یل دے، وتی کاروبار ءَ یل دے، وتی دراہیں چیزاں یل دے۔ حی علی الفلاح، بیا انچیں کامیابی ءِ نیمگا کہ آئی ءِ توکا ناکامی نیست۔ تو دکان ءِ توکا کامیابی سمجھتا، لیکن دکان ءِ توکا کامیابی نی، نماز ءِ توکا کامیابی۔ وتی دنیا ءِ درائیں کار بہ بنت، ڈیوٹی، ملازمت، درو، اے ٹیما وتی درائیں چیزاں یلہ بدے، بیا نماز ءِ نیمگا، نماز ءِ نیمگا۔ صحب ءِ سرا گندے گوشگ بی، الصلاۃ خیر من النوم۔ نماز وابا چہ بہتریں، شرتریں، پادا نماز ءِ واسطہ۔ لہذا منی مسلمان برات، اللہ رب العزت دراہیں مسلمان نمازی جوڑ بکن۔ اور پدا دین، منی برات و واجہ دوستاں، دین چو زندگ نہ بیت۔ دین ءِ واسطہ باز قربانی لوٹی، باز قربانی لوٹی۔ واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائیں، لقد اوذیت فی اللہ ما یؤذی احد، لقد خفت فی اللہ ما یخاف احد۔ دین ءِ واسطہ کہ انچو منا ایذا دیگ بوتا، منا انچو تکلیف دیگ بوتا، ہچ نبی ءَ ہچ انسان ءَ آ وڑ تکلیف دیگ نہ بوتا۔ لقد خفت فی اللہ ما یخاف احد۔ دین ءِ واسطہ انچو منا ترسینگ بوتا، کس ءَ را ترسینگ نہ بوتا۔ واجہ ءِ دندان مبارک شہید باں، ہمے واسطہ کہ دین زندگ بیت۔ طائف ءَ اللہ ءِ نبی ءَ را سنگ جنگ بیت، سردار مردار واجہ ءِ گوما بدتمیزی کناں، ہمے واسطہ کہ دین زندگ بیت۔ واجہ مجبور کناں، واجہ وتی علاقہ مکہ چہ واجہ گلینگ بی، کشگ بی، ہمے دین ءِ واسطہ۔ دیوان ءِ توکا واجہ ءِ چکانی سہن دیگ بیت، آئی ءِ چکانا طلاق دیگ بیت، دین ءِ واسطہ۔ بلال رضی اللہ تعالی عنہ گوں زمزیلاں بستہ، شپا آئی ءَ را چتر جنگ بی، روچا آئی ءَ را گرمیں ریکانی سرا وابینگ بی، لیکن بلال چی گوشے؟ احد، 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 اللہ یکی، اللہ یکی۔ خباب رضی اللہ تعالی عنہ اشکرانی سرا وابینگ بوگا انت، آئی ءِ خون و چربیانی پگانی وجہ چہ ہما اشکر سوچاں، پرچا؟ دین ءِ وجہ۔ امام حسین رضی اللہ تعالی عنہ کربلا ءِ میدان ءِ توکا بے دردی شہید کنگ بی کہ دین زندگ بی، حق زندگ بی۔ افغانستان ءِ مجاہدین، افغانستان ءِ مسلماناں 20 سال ءِ توکا انچیں قربانی دات کہ وتی پورے جسمانا بوٹی بوٹی کت۔ چی ءِ واسطہ؟ دین ءِ واسطہ۔ 20 سال ءِ قربانی دیگا چہ رند نوں اسلام ءِ خوشبو، نی دین ءِ خوشبو افغانستان ءِ توکا شنگ و تالان انت۔ لہتین ءِ لاپ دردا انت، لہتین ءِ واشل ترتا، یکے گوشی پلانی ءَ مدد کتا، یکے گوشی پلانی ءَ مدد کتا۔ نہ، نہ، نہ۔ إن تنصروا الله، اگر شما اللہ ءِ دین ءِ مدد بکنے، وینصرکم، اللہ ءِ وعدہ، اللہ شمئے مدد کن، ویثبت اقدامکم، وقتی کافر کہ شمئے مقابلہ کن، گڑا شما اللہ پاک سیسہ پلاہی ہوئی دیوار کن۔ جی ہاں۔ ویثبت اقدامکم، ان ینصرکم اللہ فلا غالب لکم۔ ملا عمر مجاہد رحمت اللہ علیہ سے شپا واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آئیے وابا کہ اے ملا عمر، اے ظالمانی مقابلہ برو جہاد بکن۔ پورے دنیا ءِ مسلمان اتکاں افغانستان ءِ توکا جمع بوتاں، خون ریت، نوں گڑا اسلام زندگ بوتا۔ ہاں؟ لہتین ءِ لاپ درگائیں، لہتین ءِ چین درگائیں، ہاں؟ اچو جہاد بوتا۔ اللہ ءِ نبی، اللہ پاک چی فرمائنی؟ کتب علیکم القتال۔ گوشانا بکنے قرآن وانگا، اللہ شمئے سرا جہاد فرض کتا۔ وهو کرہ لکم، جہاد شمارا نادوست بی۔ چونیا؟ قرآن نا، اللہ جہاد فرض کتا۔ وهو کرہ لکم، اے جہاد شمارا نادوست بی۔ پرچا؟ زخمی بے، گرفتار بے، جنگ بے، کشگ بے۔ ہمیں واسطہ اللہ جل جلالہ چی فرمانی؟ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات۔ ہما مسلمان کہ اللہ ءِ دین ءِ زندگ کنگ ءِ واسطہ جہاد کنن، آ مرا، آہانا مردگ مگوشے۔ بل احیاء، بلکہ آ زندگاں۔ چون زندگاں؟ اللہ زان چون زندگاں۔ ہاں۔ قیامت ءِ روچ بیت، شہید آئی ءِ ہون رچانا، دستی اگاں برتا، بنڈے، سری زخمی، سرا چہ ہون در پیدا، زخمی اگاں ٹکر ٹکر کنگ بوتا، بوٹی بوٹی اللہ ءِ دربار ءَ اوشتی۔ اللہ جست کن، اے شہید چی لوٹے؟ چی اللہ، تئی راہا کہ ما شہید کنگ بوتگاں، منا یک ہما ٹیسٹے، یک مزاہے، یک عزتے رسیتا۔ اے اللہ، دنیا ءِ توکا منا دوبارہ دیم بدے، من پدا تئی ناما شہید بباں۔ اللہ پاک فرمائنی، آ قصہ نوں ختم۔ دنیا ءِ نظام نوں ختم۔ شہید ءَ را گوشگ بیت، آ مردمانا سفارش کن جنت ءَ۔ جی ہاں۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ، رب پاک ءَ، اللہ ءِ نبی ءَ فرمائے، سیف اللہ، خالد بن ولید یک اللہ ءِ زمے دنیا ءِ توکا اتکگ۔ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ فرمانی، بزدلانی چمانی واب ختم ببا کہ مردم پہ جہاد ءَ گوشے میری جہاد ءَ مردم نمیری۔ شی ما وتی پوری زندگی جہاد ءِ توکا گوازیں، پوری زندگی جہاد ءِ توکا گوازیں۔ اور چی بوت؟ منی پورے جسم زخمی بوتا، لیکن پدا بھی انو بسترے سرا مرگا۔ ہاں؟ منی برات و واجہ و دوست، ما شما واب نے جاپان ترقی یافتہ ملکی، آئیے ہر گونڈو بمبے بنائے۔ ہر گونڈو آئی بھی انچو عواما ٹرین کتا۔ تو ہمیں واسطہ اللہ پاک فرمائے، وَهُوَ كُرْهٌ لَكُمْ، جہاد شمارا نادوست۔ لیکن اے گپ ءَ را یاد بکنے، اسلام غالب بی، اسلامی نظام کے، اسلام گیش بی، آ چیا بی؟ آ جہاد ءَ چہ بی۔ ہاں؟ آ جہاد ءَ چہ بی۔ مرچی افغانستان ءِ مسلماناں جہاد کو، امریکہ ءِ شریں ہیلی کاپٹر، امریکہ گوشی، نیٹو گوشی، ما یک انچیں فوجے بنائینتا افغانستان ءِ توکا طالبانانی مجاہدین مقابلہ، ای وڑی فوج پوری دنیا ءِ توکا نیست۔ لیکن وقتی کہ مجاہدین شتاں، مجاہدین آ قوم ءِ واسطہ نہ مڑاں، نام ءِ واسطہ نہ مڑاں، آ اللہ ءِ دین ءِ واسطہ مڑاں۔ ہاں؟ مرچی الحمدللہ پنچمی روچی اسلام پوری دنیا ءِ توکا ہچ جاگہ زندگ نہیں۔ چاہے پاکستان بہ بی، چاہے سعودی عرب بہ بی، چاہے ایران بہ بی، اسلام کتابانی توکا، قرآنانی توکا، احادیثانی توکا۔ واقعی یک اسلام ہے، اسلامی یک نظام ہے۔ اگر مردم آئی را چارگ لوٹی تو گڑا افغانستان الحمدللہ مرچی پنچمی روچ ہے۔ مئے شما سب خوشی ہے، پرچا اے مئے شما بھی فائدہ ہے۔ امریکہ گوشت ما افغانستان ءِ تو بنندی، ادا پاکستان بھی کنٹرول میں، ادا چائنا بھی کنٹرول میں، ادا ایران بھی لگام میں۔ افغانستان ءِ مجاہدین، طالبان، پاکستان ءِ بھی محسن، چائنا ءِ بھی محسن اور ایران ءِ بھی محسن۔ چمی واسطہ چائنا مرچی مجاہدینانی افغانستان ءِ تسلیم کنگ ءِ واسطہ تیار ہیں، روس تیار ہیں، ایران تیار ہیں، سعودی عرب، ہمارے چونے پاکستان تیار ہیں۔ غرض منی برات و واجہ دوستاں، انشاءاللہ اشانی وشبو شما چمانی گوا گندے۔ ہاں، کشمیر ءِ مجاہدینانی مرچی مرال چست بوتا، آہانی حوصلہ چست بوتا، آہانی خوشاں جوش، خونا جوش جتا کہ واقعی طالبان کمکا تا، اشاں پورے 48 ملک ءِ گوما مقابلہ کو، فلسطین ءِ بزگیں مجاہدینانی خونا جوش جتا، خیرات کنگاں، ذبح کنگاں، شکرانے نماز وانگاں۔ اور اے افغانستان ءِ کہ کمکیں مجاہدیناں پوری افغانستان فتح کو، کشمیر ءِ مسلمانانی حوصلہ افزائی بوتا، فلسطین ءِ مسلمانانی حوصلہ افزائی بوتا، اور منی مسلمان براتاں پورے دنیا ءِ مسلمان حوصلہ افزائی بوتا۔ نوں ما شما گندن دے، بے گوشاں چل کے تو کبھی اے شدت، اے دھماکہ، اے فساد لے کپتے۔ پرچا دراہینانی مرکز افغانستان بوتا۔ ہمودا ٹریننگ کتا پہ پورے ملکانی توکا شدت پھیلائینتا۔ غرض کرہ لکم، اللہ پاک فرمائی۔ انچو واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم زندگی، دین محنت زندگی، 23 سال اللہ نبی دین محنت کو۔ 23 سال ءِ توکا دین ءِ محنت کو، 27 رندا واجہ زہم گونے، وتی اسپ گونے، جنگی کلاہ بستا، واجہ وت کمانڈر جہاد روگا۔ کہ اللہ نبی چی کتا؟ منی برات و واجہ دوستاں، چہ دنیا ءِ توکا لہتیں بیماریاں آہاں برے نوا شر باں۔ لہتے پسوچنا دوائی وش باں۔ اور دنیا ءِ توکا بھی لہتے انچیں شدتیں مردم، انچیں شومیں مردم ہستاں۔ آ پہ وازا، پہ نصیحتا، پہ سمجھائینگا، آ شر نہ باں، گڑا آ برگی ءَ۔ آ برگی ءَ جراثیم۔ غرض، وهو کرہ لکم۔ اللہ پاک چی فرمائے؟ عسى أن تكرهوا شيئا وهو خير لكم۔ بعضے انچیں چیزاں کہ شمارا نادوستاں، ناپسنداں، لیکن شمے واسطہ بہتراں۔ وعسى أن تحبوا شيئا، بعضی انچیں چیزاں کہ شمارا دوست، لوگے نندگ، چکانی توکا نندگ، شمارا دوستی، وتی کاروبارانی توکا نندگ دوستاں، وهو شر لكم، اے شمے واسطہ حراب ہم گندترم۔ یک جنگی ٹیما یک صحابی کافرانی صفے توکا دور کپتی اور کافران چو جنان کا ایک اپا پتری مردمان جنان کافران اے دومی سرا در کے۔ گڑا یک صحابی چی فرمانی، لا تهلكوا ولا تلقوا بأيديكم، وتارا وت ہلاکت توکا، تباہی توکا دور مدے۔ ابو ایوب انصاری، اے انصاری یک صحابی اے، واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم مہمان بی، آ صحابی ءَ لوٹائیں۔ گوشی، اے آیات مئے انصارانی بارہا نازل بوتا۔ اے بارہ معلوم ہے کہ اے آیات کدی نازل بی۔ گوشی، ما اسلام واسطہ جہاد کو، اسلام ترقی رسے، اسلام غالب بو۔ مئے ذہن ءَ ہمے گپ ات، ما اسلام واسطہ باز کتا، آ ٹیما مسلمان کم کتا، نوں مسلمان باز ہاں۔ لہذا نوں ما وتی کاروبار کناں، کاروباراں توجہ دیاں۔ اللہ پاک ءَ گڑا ہمے آیات نازل کو، ولا تلقوا بأيديكم إلى التهلكة، وتی دستانی گما وتارا ہلاک مکنے۔ یعنی جہاد ءَ وقتی یلہ دیے، دین ءِ محنت ءَ یلہ دیے، صرف دکان و کاروبار کنے، شما ترا ہلاک کنگا۔ جیسے کہ مرچی مسلمان سوچ ہمیشی، نہ دین ءِ فکر محنت ءِ جذبہ ای، نہ دین ءِ، نہ جذبہ جہاد ءِ جذبہ، بس برو دی دکان ءَ محنت بکن، دین ءِ محنت ءَ نہ بدئے۔ ای وڑی مسلمان قرآن گوشگائیں کہ وتارا وت تباہ و برباد کن۔ غرض منی مسلمان برات و واجہ دوستاں، اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے، جتنا بھی دبا دو گے اتنا ہی ابھرے گا۔ اسلام وہ شجر نہیں جس نے پانی سے غذا پائی، دیا خون صحابہ نے چمن میں تب بہار آئی۔ غرض اور محرم اولی کہ اسلامی اولی تاریخی اولی قربانی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ داتا اسلام واسطہ۔ اور ای عاشورہ روچ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ قربانی داتا۔ واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماسگاں قربانی داتا۔ مسلمان، مان تو بچارے کہ دین زندگ بی، دنیا توکا دین بے، مان تو چی کتا؟ ای منی برات و واجہ و دوستاں، ای عاشورہ ہما روچی آدم علیہ الصلوۃ والسلام جنت توکا چہ کشگ بی عاشورہ روچا۔ اور نوح علیہ الصلوۃ والسلام کشتی آ کوہ جودی سرا لنگر بی عاشورہ روچا، قیامت قائم بی عاشورہ روچا۔ اور یونس علیہ الصلوۃ والسلام ماہیگ لاپا کشگ بی عاشورہ روچا۔ اور منی مسلمان براتاں، موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی لشکرا گوں دریا چہ پار بی عاشورہ روچا۔ غرض ای عاشورہ روچ بلائیں اہمیں روچے۔ اور اشی کہ ای ہمیں درسا داں کہ ای روچانی تو قربانی بوتا، ما بھی اللہ دین واسطہ قربانی بدیاں۔ دین زندگ بی۔ انو انشاءاللہ دیمے۔